تخلت جزء أبي موركو كير أبزق عن الشامبيون قدم بشكلة أفريقيا زستساتفت هجرات جانتا قدم بشكلة إيرترا عب عود حزة زحل فسبت وقحته نبه هجرات مريسام أبالات هجراويت جانتا قدم بشكلة إيرترا هجراوي معروفة نفرتي أسمرة أب زبط حلوس تفلاليو حلفتي كوميشن سبورت بهلن إيرترا كمون هجراو فدريشن قدم بشكلة إيرترا أخليل عمبابا بمركات قبيلهم أبزيك كايد زغني ودر هجراويت جانتا قدم بشكلة إيرترا أب تزعبيه نيترجع ودر بولكي بمنجد تصفى معوبة مريم مخسب دبساين وركن نحسن مدالاتات بدرجة جانتا دما ورك مداليا كم زعتر تذكر كوين أب نايت تحت 23 عامة ودر أب نيترجع ودرات حمشاي درجة زحزا مانيل جبري إكزابير دما تشلامي ورك مداليا أب نايت تحت 23 عامة كوينيوم أب نايت كانستيو نيترجع ودر واحد كيلاني شاي درجة بمحاز مسقدمت 10 تسارع أب نايجزي ودرات بجانتا درجة من تبعتيو هجراويت جانتا ردم بشكلة إيرترا قدام درجة بمحاز نتولدر نشاوعي عامة كتعوة اللون كلام أب نايت كانستيو دما إيرترا أب سالساي ترتات تسارع أب نايولكي نايجزي مالت كرونومتر ودر أب نايت تبعتيو دانيال تغلاي مانوت سالساي مانيل جبري إكزابير دما شاوعي ترتاخ حزون كلو أب نايت تحت 23 عامة ودرات مانيل جبري إكزابير تشلامي نحس مداليا من بارو يذكر أمنا دك أنستيو دما إيرتراويان تقدمتو وقحتا قبري هوتن موسانا دبساين رابعين حمشاين درجة بمحاز مداليا كاب مشلا منسكلاين تريفن بحفش هجراويت جانتا قدم بشكلة إيرترا بخلتي صوتا أبزناي موروكو شامبيونا زرعيتو مغتا زدنا غيني رخ بهاليكال تقدمت نقولتي أب ولدرن كولدر وصان زقات بمسانا خلات سجيرهم ويبدأ نقول عوتات موساد لميد نمبر بقليلو زيت متوتيتي ما مسجيبهم مسنا إذا حلف عمتات كنا تصير كله بزح لوط يزير عنالو أب مدايدك أنستيوم أب زحلفة نايمل أفريقيا صوتات بفلاي أبناي ولكي نيجزي ولدر تقدمتنا وركن بررن ملالات الشلي من كم زنبر الذكر كوينو أتدرجة أبزناي موروكو ولدر عقب أيتخالن أبز حلف أوارا حبدو أفريقيا سلطنة قسيم من زمت أو قحتا قبري هوتن يوهانا داويتن كابتا هجر سلطنة انزازي من دحر ممتن بمسارتها بس مرازن صبارق بقعات نحيل هجراويت جانتا كترعو اللعول تثبيت كوان تنبره أتتثبيت ملو بملو كون كخون زخالي مثلا أب موداتا كم تقدم بيلو استقلت شامبيون قدم بشكلة أفريقيا عم تخلت تشحن 10 شدوشتن زتموز قبو تصيتا قليل كازر يكونن انت هنا مودادرتنا كاب جيزي ناب جيزي ان حيلا يخدالو كينو محيال هجراويت جانتا قدم بشكلة إيرترا قدم حجت وصدون زنبرت مدالياتات كشاموالو يجمرالو سلازي زتلمده كبرنا نمعقاب سفح زبل جمجم مغبار زدل يمثل اب افريقيا ان كايدو زلنا ودرات بسفحات باونتان بالوتان كجمجم زغودله كورنعاتن تدالو دما كمالا غيزي يطلبالو از خمزي لنكلو هاغراويت جانتا قدم بشكلة إيرترا بشدوشه تقلادم تتوكيلا باسلطان سامسون سلمون النات عليت ابتي كبر بعتك 23 مغابيت زكاير ودرات بشكلة الجيريا كتساتفيا نت 21 مدرخات زتقاللا ازي بدهان تصاورنا زحتتن ودرات تمريصوم زلو تعرادمتي شامبيون قدم بشكلة أفريقيا تصفى معوبا مريم إلياس أفورقي أرون دبرتين مليون أمانيل محر تصفاتين أمانويل تصقاينيوم نتتصبيهم زلو ودرات ملكيتو أسلطان هاغراويت جانتا إيرترا سامسون سلمون أبزها وحبريتام بزيك أمانيل تصقاي كلهم تعرادمتي أخل تمكرو كم زلوهم دحر مقلات أمانيل تصقاي ونبزوا مع كلا عبيت ودرات زتساتفت أرادماي كم مخانو متن أبت قداماي هاغراوي ودرو كجاهش يخيل يزبل جام كم زي بلو تزاريبهم كان علامة سوتافينا أبزور ألجيريا أب شامبيون قدم بشكلة عالم كساتف زخيل نتبيه مكابي زبلا أسلطاني سامسون هاغراويت جانتا قدم بشكلة إيرترا بفلاي أب كل عدمة تحت 23 حيال سراح يتصبيها 5 زلو أرديوم ازي أب ألجيريا تسريع زلو ودرات سلسته بعل حدا نتبخلتني حنت معلت ودرات كمون كلته بعل كلته نتبخلته نايزر ودرات زت على اليوم ግጥማት ሱፐር ዲቪዥን ኤ ዞባ ማዕከል ትማት ሰንበት በክልተ ጾታት ከሞትሩ ኣብ ስታዲየም አስመራ ቀጺሉ ነይሮም قديما نميرا زوردا دما بإنترناشنال دانيا يونس ذكر سنة عليا صوتن زكايدا ماي تمناين سيتي سنتر نيران أبزي نايزن كلتا غانتات قدم دما ولو كبوغن كلتين غانتات دخم صوتا انت ترايم أبزي قدم غنا 4 شوطات مزغاب لعلوا إيدي حزاز وصت ماي تمناين نيرام ماي تمناين تنقل معرفتن دحر عرفتن زرخبتن شتات ياقوف ساتين شان فساهي بينام طعمه كمونه تربعت دما اندغنا شان فساهي بزمزغ بلايا أبعل سيتي سنتر بقفيح 4 تبار تعويتا وصيام دحر زقات لنقط مذكران تنيرن قيح بحرن سنبلنين كفل ما صوتا كابز جمرات حزاق قيح بحريا فتنتاتنا بلدات سنبل تكاد زنبرت كم ابنت كابتن فيلم فتنتات مسنري ناو محد غزر خبخ عسمو نفتنو زبقعه كتتقستقاليا بزيك زقاي بحرا ب 15 دقيقة بناي كلهم مهر زمصت كعسو عندنا نهم نفتن زبقع دما اتا كابتن زنا على فتنتات كتكون كلا تاز حيلتنا يقل معرفتن دما شو توكت مزغب عب عدل زنبراغنا ب 27 دقيقة كلهم تصاوتي نلدات مغاطمتهم وريرهم بمحاز امودات دما فصم يوحنس عند لدات زهرما نيرام ولا كو غانتا سنبلحا حلفهم نفتن زخون عدلات يرخبوا ينبرونبر زتقس فترغنا يرايون سز دما نعرفت كلتين غانتات بزي شوتين وطين
ድሕሪ ዕረፍቲ እውን ተኾን ተጻወቱ ቀይ ባሕሪ ፍጹም ኣይተኻሉን ከም ቀዳማዮም ንጸወታ ክዕብሉ ካሎም ዋላ እኳ ብዙሓት ዕድላት እንተረኸቡ ናብ ሾቶ ግን ክገብሩን ኣይከኣሉን ድሕርዝስ ዝሰዓበ እንተነይሩ ድሕሪ ብዙሕ ጻዕሪ ቀይ ባሕሪ ኣብ 53 ደቂቕ ብመንገዲ ኣጥቃዕያ ነሆም ሓድ ጎቢላ ዘቆፀረታ ሾቶ እያ ቀይሕ ባሕሪ እምበኣር ነታ ሾቶ ምሳ መዝገበት ድማ ፍጹም ዕረፍቲ ክትርክብ ከኣለት ቀይሕ ባሕሪ ከም ልማዶም ኣብ 17 ደቂቕ የጥቅዑ ኣብ ዝነበሩሉ እዋን ድማ ዮሴፍ ሃይለ ዝረኸባ ኩዕሶ ኣብ ርእሲ ነሆም ኣቐመጣ ናሆም ግን ነታ ዝመፀቶ ጽብቐት ኩዕሶ ንሾቶ ንምግባራ ኣይከኣለን ኩዕሶ ንቁሩብ ዳገፊሓ ኣውፅያ ቀይሕ ባሕሪ ድሕሪ ዘፈተነ እዚኣ ግን ኣብ 67 ደቂቕ ተጻዋታይ ኢሳያስ ተኽለ ንኣንጻር መጋጥምቱ ኣፀያፊ ቃል ብምትፍኡ ናይ መስመር ዳኛ በዝወሰነ መንገዲ ማእከላይ ዳኛ ቀይሕ ካርድ ከርእዮ ብምኽኣሉ ሓደ ተጻዋታይ ክትስም ተገዲዳ ድሕሪ ድማ ተዳርጋ ፍጹም ኣብ ትሕቲ ምቁጽጻር ቀይሕ ባሕሪ ተቐልቂላ ዝውዓለት ሰንበል ተስፋ ረኸበት በዚ መሰረት ድማ ኣብ 68 ደቂቕ ተጻወቱ ሰንበል ናብ ልዳት ቀይሕ ባሕሪ ብምግስጋስ ንዝረኸቦ ኩዕሶ ብመንገዲ ሳሙኤል ኪዳነ ማርያም ኣቢሎም ንፈተና ገበርዋ እንተኾነ ግን ተጻወቱ ቀይሕ ባሕሪ ዋላ እኳ ሓደ ተጻዋታዮም ክጎድሎም ተዘይተዋሕጠሎም ንውሳነ ዳኛ ብምኽባር ግን ነታ ዘመዝገቡዋ ሾቶ ንምዕቃብ ወይ ድማ ንምውሳኻ ኣብ ሓያል ስራሕ ተጸምዶም ቀይሕ ባሕሪ ዋላ እኳ ካልእታ ትርከብ እምበር ኣብ 75 ደቂቕ እቲ ሾቶ ዝገብርላ ነሆም ሓድጉ ንፈተነ እትኸውን ኩዕሶ ኣብቂዕላ እዩ ሾቶ ክልውጠላ ግን ኣይከኣለን ተጻወቱ ሰንበል ዋላ እኳ ነታ ዝተመዝገበቶም ሾቶ ንምሕዋይ ብዙሕ ላዕልን ታሕትን እንተበሎም ብቐሊሉ ሾቶ ከመዝግቡ ግን ኣይከኣሉን ኣብ መወዳእታ ዝተወሰነ ሰዓታት ብምእኻሉ እቲ ጸወታ ብእንኮ ሾቶ ነሆም ሓድጉ ክዛዘም ተገዲዱ ቀይሕ ባሕሪ ድማ ሓደ ባዶ ረቲዓ ኣውፅያ ኣብዚ ዋንዚ ግጥማት ሱፐር ዲቪዥን ኤ ዞባ ማእከል ጸወታቱ ካብ ዝፍልማት ሒዙ ቀይሕ ባሕሪ መዛ ናይ ትማል ጸወታ ደሚርካ ካብ 3 ግጥማት 6 ነጥቢ ኣዋህላ ትርከብ ብኣላይነት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ንዞባ ምንደፈራ እንዳተመርሐ ካብ 17 ጥሪ 2016 ጀሚሩ ክካየድ ዝጸንሐ ሻምፒዮን ኩዕሶ እግሪ ናይቲ ዞባ ተማል ሰኒ በዋዕዋዕ መንፈስ ተዛዚሞም ሓሙሽተ ጋንታታት ምምሕዳር ከባቢታት ኩደ ፈላሲ ሓድሽ ዓዲ ዓዲ ወግሪ በሪኽን ዓዲ ሓረን ዝእንገደ ግጥማት ካልኣይ ዲቪዥን ኣመዛዘሚ ኣብ ዝተገብረ ግጥማት ዋንጫ ናይ ምዕታር ተኽእሎ ዝነበረን ጋንታታት ዓዲ ወግርን ሓድሽ ዓድን ከምኡውን ኩደ ፈላሲን ዓዲ ሓረን ብሰንበት ኣብ ዝገበሮ ጸወታ ሓድሽ ዓዲ ናይ ዓዲ ወግሪ 2-1 ብምርታዕ ምዝናይ ትማል ዓወታ 10 ነጥቢ ብምውህላል ኣኽሊል ሻምፒዮንነት ክትደፍ በቂዓ ቀጽለና በከላይ ጸወታ ዝተረኸባ ዓዲ ሓረን ኩደ ፈላሲን ኣብ ዝገበሮ ግጥም ድማ ማዕረ 1-1 ተፈላለየን በዚ መሰረት ኩደ ፈላሲ 7 ነጥቢ ብምውህላል ናይ ካልኣይ ደረጃ ክትሕዝን ከላ ዓዲ ሓረ ድማ 6 ነጥቢ ብምውህላል ናይ ሳልሳይ ተርታ ክትሕዝ በቂዓ ተጻዋታይ ሓድሽ ዓዲ ሰሚር ዓብድልሐሚድ ድማ 3 ሾቶታት ከመዝግብ ብምኽኣሉ ናይ ብሉጽ መዝጋብ ሾቶ ዝብል ክብሪ ረኺቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንዘኽሪ ብሉጽ ተጻዋታይ ቼዝ ዝነበረ ነፍሲሄር መምህር ብርሃነ ኪዳነ ተባሂሉ ንኣሳት 2 ሰሙን ኣብ መንጎ 9 ተጻወቲ ክካየድ ዝጸንሐ ናይ ጁረኒ ውድድር ብዓወት ኣተስመሮም ተስፋጺን ተዛዚሙ ኣብቲ ኣብ ኣዳራሽ ማሕበር መምህራን ዞባ ደቡብ ዝተኻየደ ሓያልን ህልኽን ዝነበሮ ውድድር የማነ ገብረ ኣምላኽን መምህር መስፍን ነጋሽን ናይ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ሒዞም ኣብቲ ኣጋጣሚ ካብ ወደብቲ ናይቲ ውድድር መምህር መስፍን ነጋሽ ኣብ ዝሃቦ ሓፂር ቃል ውድድር ቼዝ ዓብዪ ንእሽተይ ከይበለ ብሓባር ዝሳትፍን ሓያል ናይ ሓንጎል ብስለት ዘድልዮ ጸወታ ምዃኑ ኣብርሂዮም ብድሕሪ መምህር መስፍን ነጋሽ ቀፂሉ ሓፂር ብዛዕባ ጸወታ ቼዝ ዝምልከት ንተዓዘብቲ መግለፂ ድሕሪ ምሃብ መምህር ብርሃነ በዝነብሮ ሓያል ክእለትን ፍቕርን ንጸወታ ቼዝ ብዙሓት ኪላታት ከፍርር ከም ዝኽኣለን ምኩር ተጻዋታይ ምንባሩ ገሊጾም ኣብ መወዳእታ መምህር መስፍን እዚ ውሕዳት ሰዓቱ ዘለዎ ጸወታ ቼዝ ንምስሳኑ ከም ኩለን ፌደሬሽናት ተጠሚቱ ኣቓልቦ ክግበረሉ ለብዋ ብምቕራብ ናይ ዋንጫን ሓገንዘባዊ ሓገዝን ዝገበሩ ኮሚሽን ስፖርት ንዞባ ምንደፈራን ንዶክተር ምስግና ዮሴፍን ስለቲ ዝገበርሎም ሓገዛት ምስጋና ኣቕሪቦም ሓላፊ ኮሚሽን ስፖርት ንዞባ ምንደፈራ መምህር ሓድሽ ገብረ ማርያም ብወገኑ ነዚ ዓይነት ውድድር ብዝያዳ ምስፍሑ ኣቓልቦ ከም ዝገብርሉ ቃልኣት እዮም ኣብ መወዳእታ ንዕወታት ሓላፊ ኮሚሽን ስፖርት ናይቲ ንዞባን ከምኡውን ካብ ስድራ ቤታት ነፍሲሄር መምህር ብርሃነ ኪዳንን መምህር ኣበባ ኪዳንን ዝተዳለወሎም ዕውታት ድማ ሽልማቶም ተዓዲሎም መምህር ብርሃነ ኪዳነ ካብ ጾታት ቼዝ ከተኣልየን ከሎ እዩ ባንደበታዊ ሕማም ብ12 ታሕሳስ 2012 ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ ክብል ህዝባዊ ርክባት መምህር በይን ፎቶ ካብ ንዞባ ምንደፈራ ኣረድዮም ስፖርታዊ ንጥፈታት ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ምብራቕ እዚ ዝሓለፈ ሰሙን ብዝተፈላለየ ውድድራት ቀፂሉ ነይሮም بربع 24 لكاتيت أب منجو بشان مربن كمون والتان فلفلن ودير كعس أجر تسلاسيلهم أبز قط مدما كلتين جنتات معرض تفرعلن وتيان سعبان ميدا زوردا فلفل بحموش صوتا شمون تنتبي والتا بشدش صوتا كلت تنتبي أو هلين قط إيمان فلفل دما نوالتا كلت بحضرة عتام
بعربي 26 لكاتيت ب14 نጥቢ محلفات زرغت سلامو مستان والتا طراي بليصا 5 نጥቢ زوهللت ميراث تጋጥምቲ ናይ ተዕለተን ነረን ክልተን ጋንታት ድማ በናይ ማዕር ውጽኢት ተፈላለየን ብተመሳሳሊ ተጋጥምቲ ናይ ተዕለት 14 ነጥቢ አጠራቂማ ምስ ቀደም ተሰሪዓ ዘላ ሱዲሕላ ምስ 9 ነጥቢ ሒዛ ከቢድ ስራሕ ዝጽበያ ዘሎ ድራጎን ዘካየደት ተጽወታ እዩ ሱዲሕላ ድማ ኣብ ልዕሊ ድራጎን ክልተ ባር ተዓዊታ ወጽያ ሱዲሕላ በዝናይ ተማልዓው ተሓግዛ ድማ 17 ነጥቢ በመሆላል ኣብ ቀዳማይ ደረጃ ከተሰራዕ በቂዓ ተማል ሶኒ 9 ነጥቢ ኣዋህላ ዝመጸት ፍልፍል 6 ነጥቢ ሒዛ ዝተሳተፈት ብሻን ኣብ ሰዓታት ቅድመ ቀትሪ ጸወተን ኣካይደን ኣብ ዝሓያል ስምዒት ተዓዘብትን ደገፍትን ዝነበረሉ ድማ ብሻ ንፍልፍል ሓደ ባልደረት ይዓታ ኣብ ኩዕሶ እግሪ ብ525 ለካቲት ኣብ ዝተኻየደ ግጥማ ደቂ ኣንስትዮ ሰላማውን ሚራስ 6 ባዶ ከተፋንዎ ከላ መረብ ንራስ ዱሜራ ሓደ ባዶ ኣሰኒፋታ ሲዕበን ግጥምን ዘሰላስላ ራስ ዱሜራን መረብን ኣብ ዝገበሮ ጸወታ ድማ መረብ ንራስ ዱሜራ በጸቢብ ሓደ ባዶ ተዓዊታትላ بقدم 27 محلفن زرغص سلامو مس مرب معረ ነጥቢ ተማቂለን ባዶ ባዶ ተፈላለየን ሲዕበን 8 ነጥቢ ዘውሃለለት ራስ ዱሜራ ምትራፋ ዝረገጸ ድራጎን 3 ነጥቢ ብምሁላለን ውድድርና ካይደን ራስ ዱሜራ ድማ ሓደ ባዶ ተዓዊታ ካብ ዜናታት እዚ ምብራቅ ከይወጻና ኣብ ውጽኢት ጾታት ኩዕሶ መርበብ ምስንሪያ በነደቅ ተባዕትዮ ሚራስ ድራጎን 3 ባዶ በከፊሕ ከተፈነው ከላ ዋልታን መረብ 3 ባዶ ሰኒፋታ ሱዲሕላ ንሰላሞ 3 ባዶ ፍልፍል ምሻ ድማ በጸቢብ 3 በክልተ ሲዕራታ ሚራስ ንራስ ዱሜራ 3 በሓደም ድራጎን ድማ ንመረብ በጸቢብ 3 በክልተ አፋንያታ ኣብ ተመሳሳሊ ጾታ ደቂ ኣንስትዮ ራስ ዱሜራን መረብ 3 በሓደ ሚራስን ሰላሙ 3 በክልተ ሰላሙን መረብ በገፊሕ 3 ባዶ ከተፋነው ከላም ድራጎን ንሚራስ በጸቢብ 3 በክልተ ፍልፍል ድማ በብሻ 3 በሓደ ተረቲዓ ክብል ጎስጓስን ሓበሬታን እዚ ምብራቅ ቅዱስ ገብረ መስቀል ካብ ዘዳልዎ ሓበሬታ ነጺሮም